جی ناظرین، السلام علیکم۔ اڄ ساݙے نال سرائیکی وسیب دے سرائیکی شاعر جناب یاسر خان گرمانی صاحب ڈی جی خان توں تشریف گھن آئن۔ ٻہوں چنڳی شاعری کر گھندن اور وسیب دے اتے محنت کریندے پئن۔ اللہ تعالیٰ ایہو جہے نوجوانیں کوں مزید لکھݨ دی برکت ݙیوے۔ اور کمال انہاں دیاں محبتاں ہن، اے ساݙے کنے تشریف گھن آئن اور اے اپݨی شاعری وچوں کجھ نہ کجھ تساں دوستیں تک شیئر کریسن، تساں دوست سماعت فرمیسو اور سݨسو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا سݨاوݨ چاہندو؟ سئیں، اساں ݙوہڑے سݨاوݨ چاہندے ہیں۔ بسم اللہ۔ کیوں رسدا پئیں میݙا چن ڈھولا، نہ رس کے ونڄ وے یارا۔ واہ واہ۔ تیݙے نال او خوشیاں رونقاں ہن، میݙے ڳل دا ہار سنگارا۔ واہ۔ توں رس ویسیں میں مر ویساں، میکوں لڳدا ہے ڈھیر پیارا۔ واہ۔ یاسر گرمانی میݙا بݨ، میݙا بݨسی کون سہارا۔ واہ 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 واہ، کیا بات ہے، کیا کہنے۔ توں کئی ݙینہہ ٻہہ کے سوچیں ہا، میں نال سڄݨ توں کیا کر ڳئیں۔ واہ۔ تیں آکھیا ہا میں ول اوساں، ایویں کوڑ تے میکوں ہا کر ڳئی۔ آہا۔ تیݙے بعد جیوݨ دی چس کینی، میݙی زندگی ڈھول تباہ کر ڳئیں۔ یاسر گرمانی سوچیں ہا، توں غیر دے نال نبھا کر ڳئیں۔ واہ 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 واہ، ہک ادھ ٻیا سݨا چھوڑ۔ کیوں؟ جی ناظرین، تساں سݨدے پئے ہو، ݙو ترے ݙوہڑے جیڑھے پڑھن سی، ماشاءاللہ بہترین پڑھن سی۔ اور اے نوجوان وسیب دا ہک سرمایہ ہوندن، انہیں دی حوصلہ افزائی کرݨ اساں تساں سارے دوستیں دا، یعنی کہ ایہو ہوندے فرض حق ہے کہ ایہو جہے نوجوانیں دا جیلے اساں آسرا ݙیسوں انہیں کوں، مزید اے تکڑے تھیسن، لکھسن اور وسیب دیاں محرومیاں اجاگر کریسن۔ اللہ تعالیٰ تساں دوستیں کوں سلامت رکھے۔ میں ایں ٹائم کیمرہ مین خالد بغلانی دے نال اجازت گھنساں۔ اللہ نگہبان، ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ۔